هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. مالک مولا سر سب دی نماز جمعہ اپنی بارگاہ قبول و منظور فرما. درود و سلام پڑھیا حضور دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. ختم شریف پڑھیا گیا لنگر شریف دا اہتمام کیتا گیا. یا اللہ سب تیری بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. اس کا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدین حضور دی آل اولاد ازواج مطہرات 1,24,000 کم و بیش انبیاء صدیقین شہداء صالحین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. حضور غوث اعظم شہنشاہ بغداد دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. خاندان چشتیہ قادریہ نقشبندیہ سوروردیہ ویسیہ تمام بزرگان دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقہ خواجہ قطب الدین مختار کاکی بابا فرید الدین مسعود گنج شکر خواجہ نظام الدین محبوب الہی پیر سیال لجپال پیر میرے رشاہ سرکار دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. حضرت خواجہ پیر سید محمد الیاس شاہ صاحب نور اللہ مرکدہ حضرت خواجہ پیر خادم حسین چشتی نظامی رحمت اللہ علیہ پیر محمد صدیق صاحب اور حضرت خواجہ پیر نور محمد چشتی رحمت اللہ علیہ دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. اس قبرستان میں جتنے مدفون ہیں تمام درون صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما. چودھری نویر صاحب دے دادا جی دادی جان دے رونو صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما. مرزا رزاق بیگ صاحب دے والدین اور اس قبرستان میں جتنے مدفون ہیں انہوں دے رونو صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما. بلکہ حضور دی جمیع امت مرحومہ دے رونو صالح ثواب پیش کرنے قبول و منظور فرما. مالک مولا اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صدقہ بیماران شفا عطا فرما. القصور چودھری نویر صاحب نو سے تندرستی عطا فرما. اور بھی جتنے مرد عورتاں بچیاں بچے بوڑھے جوان گھراں وچ ہسپتالاں وچ بیمار ہیں اللہ سب نو شفا عطا فرما. پریشان حالات دی پریشانیاں دور فرما. قرضداراں نو قرضے تو خلاصی عطا فرما. غیراں دی محتاجی تو محفوظ فرما. اپنے خزانہ غیب چ مدد عطا فرما. بے طلب عطا فرما بے حساب عطا فرما. حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر برحمتک یا ارحم